خیر پارا نمن دے خوشحال چتا سے خاندان جی بیت اللہ اسلام کے شمولیت اعلان کی اوی کا سعودی جناب آصف خان زما تعلق گڑے وقت لو چونکہ سرکاری نوکری وا تعلق و محبت داڑی زیاد ہو اگے اگا سمارا نمسکار شدہ ادار توائیو چھ سوک چھ بیت اللہ اسلام تراجی انشاءاللہ والعزیز من اویل عزت پر کردے و عزت پر کردے دایات ساتھے منگا دنیو سڑی دا سے قدر کو بلکہ زیاد سنگا جد اخبر زور کارکن خیال ساتھ زکا نئے کارکن دا محسوسی چیر ما سرا دچی بیت اللہ اسلام کارکنان محبت کو خوشحالشی نور خلق اگر تماشا کئی دا دون دنیا چی شاملی گی دا خو نوری وجب دا اصلا زفالی خانم بیان کری نورو حضراتو بدا توم بیان کری ایلسٹر سے اندر بیان کری چی دیکی لیے دا خان دا پاتے دا قیادت دے جناب زمانگا قائد ملت اسلامی مولانا فضل الرحمان صاحب دم برکات مرالیہ جد علی اوڑی میں کردار دے دین زمان یو تاریخ دے زم مختصر را خبر کم بے خبر ختم کم زمان بلے سلسلہ